انصاف لوٹ و انکار دود تاج بلوچ بلوچستان ٹائمز 4 سالی ننوک برمش کے 26 مئیہ تربتہ ٹپی بو تا سجہیں بلوچاں وتی سالانی بے برمشی ہلاس کورت و میتگو بازاراں درد کند برمش مات بی بی ملک ناز چا ہمے دزانی تیراں بیران بھی کہ برمش دل بندہ لگاں لوگے مردم یک دزے گراں وندگا دو تچی دزا کارڈے کسگا بھی ایمائی کارڈے کہ ہمیں پدر کن تو دوزا وط مننے تک ہم کہ اے مردم پا پاکستان پوجا کار کنا گپتگیں دوزے حسابا اے مردم یا ٹولی ہی بتگاں سمیر سبزل ایشانی سروک بتا او پا سرکارا کارش کتا جی ہاو سمیر سبزل ہمیں سمیر کہ اکثیتہا بلوچستان وزیر میر ظہور بلیدی کشانشتا ظہور بلیدے گوشی کہ منوتی کشانشتگیں سمیر سبزلہ پجاہ نیاراں ای مردان چو وسرات کا و منی کشا چو دیریگیں دوستا نزدیکا نشتا سمیر سبزل گوشی ای دوست کے بی بی ملک ناز لوگا گرگ بتا و منی نام داتا من اشیا پجاہ نیاراں و ای کارا منی دستے پادے صحیح نہیں بلے مردم زانا کہ کئی مردمیں و کیپا کیا کارگاں پاکستانی عدالتاں بلکیں ای گپا کس ثابت کت مکاں بلے ہر کس وتی میتگو دمگے مردمان زانت پمیشکا چا اے شیرزالے کوش و تپلیں برمشے ٹپی بیگا بلوچستان نشتگیں مردماں ماریت کہ اگم ما انگہا مش ببیں کجام ہم شمیں روچیا منی گہار منی چوک منی لوگ ہم ہمیں رنگا تیرانی دیں پاند بھی بلوچستان آبید پاکستان ہر ہما جاگا کہ بلوچ نشتا او دا ہمیں تپنگیانی ٹولی ہستاں کہ او دے مردمیش ہمیں قدہ جنجال کتگاں پاکستان دیریں بلوچ جنگ ٹھیکہ داتا اے کارے گیشتر ٹھیکہ دار ہما مردماں کہ پا زور پا گوچلی بلوچستان پارلیمنٹ برگو نادینک بتگاں ای ٹھیکہ داراں وتی کمپنی ڈیتھ اسکواڈ جوڑ کتگاں بلوچستان گیشتر جاگہاں سیاسی و سماجی کارکنانی چسکنا کوشاک گیشتر ہمیں ڈیتھ اسکواڈانی دستائیں او بلوچستان آدیں کہ ہر کسی دیما چارے تئی دلا یکینے سرکارہ سیاسی مردمانی چسکنا کو بیگوا کنک شروع کو بلوچ آزادی پسنداں بلوچ پارلیمانی سیاست دانانی زاہبت شروع کو سرکارہ سیاسی مردمانی جنگ و دور دیگ شروع کو بلوچ سرمچاراں چاری گو جاسوس کشک شروع کو سرکارہ وتی جنگ ٹیکہ داتگا ہر ہما کار کے سرکارہ وتی نامہ کنگی نیا ٹیکہ دارانی مزدوراں کو بلوچ سرمچاریں گلاں ہما کار کے وتی نامہ کنگی نیا کار جندش کو بلے نہ منتیش ڈیتھ اسکواڈا مردمانی لوگان دور کو و سیاسی کارکن کوشت ای کارانی تہا جنین چوک ہم جتاں سرکار نام کے گرگ بو سرکارہ نہ مننے چیا کہ جنوب پوجے وردیاں نہ بتگاں بلوچ سرمچاراں ہم عظیم تر قومی مفادا چاری گو جاسوسے لوگا دور کو مردم لوگے تہا کوشت جنین چوک ہم جا گل کے جوس کنک بو اشیا ہم نہ مننے چیا کہ اشارہ وچونا وردی نیست سرکارہ سوشل میڈیا و اندگا جاگہاں وتی ٹٹو نادین تاں کہ ہر کس منی نامگی زاو بد کنے ہر کسا کے گب جا چپ تے کنے بلوچ سرمچاراں ہم سوشل میڈیا ہاں انچیں ٹٹو نادین و ہمیں کار پرماتاں سرکاری ٹٹوان ہر کسی ہر چیزا کاریں بلوچانی ٹٹو ہم صحبے بیلا سفارت کارے نیم روچا سرمچارانی نمائندہیں بیگاہ پلاس پرے سر شپا فیمنسٹے و نیم شپا گوتی میتگے سرمچاراں کنیکٹ بھی و وتی میتگا جاسوسی کشگے حکمہ نیشنلسٹ سوشلسٹ فیمینسٹ انصاف و آزادی نام سرا جہان پوسٹان کنا کار باریا ٹارچا بجاں چنڈکے گندگ نبی پاکستان ٹٹو نشتگاں کہ سیاستدان بھی ایمانا زردیں وردی مبتیں شنزیں جنڈی نبتگا بلوچے ٹٹو نشتگاں کہ بلوچے سیاست ناکامیں میں راجی پوج مبتیں بلوچستان نبتگا بی بی ملک ناز کوش و تپلیم رمشے ٹپا محلوک لرزینت مردمان زانت کے سرکارہ بلوچستان پکاریں بلوچستان مردم میران شر زندگ بان شر محلوکہ زانت کہ قوم پرستان میں آزادی پکاریں ماں میریں شر زندگ بیں شر مردمان زانت کہ فیمنسٹان جنین آزادی پکاریں ملک ناز کوش آہانی جیڑا نہیں وعدے مردمان دیس کے سرکاری تپنگی مارپا ایمنی نندگا نیلاں پادت کان دیما چونکہ انچیں بلاہیں پوجے کہ مردمانی دست نہ رسی تا سجیں شہراں شور پادات
کہ تاں ای ساہتا برجمیں درست چا سرکار ہمیں لوٹا کنگا ہاں کہ سمیر سبزل و آئیے ٹولی سزا دیگ بباں و سرکار چا سجہیں بلوستان آئے ڈیت اسکواڈا حلاس بکاں چا برمشے جیڑا بلوچ محلوکا یک گپی ثابت کتا مانو دم بڑتا چھ دو دیم ای بی عزتیں زند برداشت کنگ نبی معلوک درات میتک پادت کاں بازن سیاسی و سماجی سرو کا ککار کو بلے آزادی پسند کجا اچھتا تھا چا ملکا دور تتکگیں گیشتر سیاسی سروکا و بیان و ٹویٹی ہم ندا ہما سروک کہ چا ملکا کمی نزدیک تر تتکگتا آہاں کمی باز حبر وکو بلے آہنی مردمانی حبر گیشتر ہمیشہ کہ غلامی زند انچوشکاں ای رنگیں جیڑا ہر روچ باں او وطا آفیشلی چاہے بلاہیں عوامی زہرشانیاں دور داشت ایشانی حبر یکیں نات بگفت شاعر دل بھی اس ضد پہ اڑا ہے کسی بچے کی طرح یا تو سب کچھ ہی اسے چاہیے یا کچھ بھی نہیں ایشانی خبر ہمیشیں کہ رسی تو آزادی برسی اگا آزادی نہ رسی دگا ہچ مرسی بلے بلوچ محلوکا یا بر ثابت کو کہ بلوچستان یہ سب کچھ ہمائیا رسط کان کہ بلوچ محلوک کے عزت جان و مال حیال بداری ہر کس کے چا بلوچے ہر روچی گیں جیڑا عزت و بے عزتیاں وطا لا تعلق بکاں پا آئی آئے جنگ تہا تہنا یک چیز پشت کپی کچھ بھی نہیں کسی کے وطا چا جنین و چکانی کوشے جیڑا دور بداری آ مشکلیں کہ محلوک کے دلا جاگا بکاں ہر ہما طاقت کے رنگ ناروائی بکاں آئیے ہلاپا مردم انچو درکایاں اگم بلوچ محلوں کی قسم بلائیں پوج یہ ہلاپا چو درد ککاں تا حیال بکاں کہ اگم بلوچ سرمچاری چشنکاری بکاں و اگم ای ہمک میتگا نشتگیں بلوچ وتی میتگے سرمچارانی دیما درد کاں تا پا گلان رکھک گران بھی بی بی ملک نازا لوگانی دور کنک گران کو پس سجہیں تو پنگیاں برمشے جیڑا انصافے لوٹگے توکل پات کو پس سجہیں مردماں